بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ ممتاز طارق وکھری ڳالھ دے نال حاضر ہاں۔ امید کرنا میرے سارے بھرا ٹھیک ٹھاک ہوسو۔ میں تھوڑا جیہاں افسردہ تھیا کھڑاں، کیونکہ میں تھوڑی دیر پہلے ہک جنازہ پڑھیے میں، ماسٹر صاحب ہن، سکول دے جوان آدمی ہن، اللہ انہاں کوں غریق رحمت کرے۔ تساں اساں روز جنازے پڑھدوں، میتاں ݙیہدوں۔ میں اے سوچیندا پیا ہم کہ کیا کہیں جوان کوں اچانک مار ݙیوݨ اللہ دی کوئی ضرورت ہے؟ قطعاً کائنا۔ اللہ تبارک و تعالیٰ اے سارے کم اس واسطے کریندے کہ اساں بندے دے پتر بݨ ونڄوں، لیکن اساں کݙہیں غور فکر نہیں سے کریندے۔ اساں جے تئیں جیندے ہوندوں نا، کہیں کوں قرضہ ݙیوݨے تاں اونکوں دھکے ݙیندوں، بھڄ ونڄ، ونڄ جیڑھا کجھ کریندیں کر، میں کنے کچھ کائنی۔ اساں کہیں دے نال گفتگو کریندے پئوں، غصہ آ ونڄے، اونکوں ماء بھیݨ نہیں سے چھڑیندے، ڳالھیں کڈھیندوں، مندے کڈھیندوں۔ ولا اے ہک اٹل حقیقت ہے کہ زندگی دا کوئی پتہ کائنی۔ جیویں او ہک عالم دین آکھیا کہ اپݨی زندگی دا ہر ݙینہہ آخری ݙینہہ سمجھ کریں گزارو تاں تساں بہتر انسان بݨ سڳسو۔ لیکن اساں تے آہدے ہیں حالی وݙی دیر ہے، اساں تے حالی جوان، اساں تے حالی صحت مند، اساں تے حالی ایں، اساں تے حالی اوں۔ ہیں ہیں دے وچ مارے ویندوں۔ پچھے تھیندا کیا ہے؟ چٹی ݙاڑھی والے ساݙے رشتہ دار، عزیز، اٹھی کریں لوگیں کنے معافی منگدے کھڑے ہوندن، یار، اللہ واسطے اینکوں معاف کر ݙیو۔ کوئی ودھ گھٹ الایا ہووس، کوئی لین دین ہووے تہاݙا، او ساݙے نال رابطہ کرو تے اینکوں الایا ڳلایا جیڑھا ہے اللہ واسطے معاف کرو۔ آہدن ایویں کائنی آہدے؟ او آہدن کہ شام تھیوے نا، جیڑھے ویلے ݙینہوار دی شام تھیوے، اوں ویلے اپݨا احتساب کر کے ستے کرو۔ تہاکوں اگر نظر آوے میں کہیں مسلمان بھرا دے نال اوکھا سوکھا ودھ گھٹ الا آیاں، اوں کنے معافی منگ کریں سمو۔ کہیں دی کچھا ݙیوݨی ہامی نمی ݙتی تے او ݙے کریں سمو۔ تھی سڳدے اڳلا سورج ابھردا ہویا نہ ݙیکھو، زندگی دی رات تھی ونڄے۔ پچھے ٻنہیں کوں معافیاں منگݨیاں پوندیاں۔ ݙوجھی اور سب کنے جیڑھی دردناک ڳالھ ہے، او اے ہے کہ تساں جیڑھے ویلے روح جسم دے وچوں نکلدی ہے، تہاݙا ٻہوں کجھ کھسیج چکا ہوندا ہے۔ اوندی سب کنے وݙی نشانی ہے، جیڑھے ناں نال تساں پوری زندگی گزاری ہے، او ناں ہی تہاݙا پکاریا نہیں ویندا۔ تہاݙی اوہا واحد شناخت اوہی کھسیج چکی ہوندی ہے۔ تہاݙا جسد خاکی اڄاں لوگیں دے سامݨے لاتھا ہوندے، مٹی دے حوالے نہیں تھیا ہوندا، اتھائیں تہاݙا ناں کوئی کائنی گھندا کھڑا ہوندا۔ ݙٹھے وے جیڑھے ویلے جنازے دی نیت کریندن، کیا آہدن؟ دعا واسطے حاضر ہیں میت دے۔ ایں کݙہیں آکھے نے دعا واسطے حاضر ممتاز طارق دے، دعا واسطے حاضر ہیں ملک صاحب دے، دعا حاضر واسطے ہیں ڄام صاحب دے، سردار صاحب دے، گودے دے، ایم پی اے دے، ایم این اے دے، کہیں نے آکھیا۔ صرف میت بݨ ویندو تساں۔ دعا واسطے حاضر میت دے۔ ساݙے اکھیں کھولݨ دے واسطے ایہا ڳالھ ہی کافی ہے۔ اگر ہیندے اتے غور و فکر کرو تو خدا دی قسم ہے، نہ تساں کہیں نال کݙہیں اوکھا الاؤ، نہ تساں کݙہیں کہیں دی کچھ کھاؤ۔ ٻیا ہک بھلیکھا جیڑھا اساں عام طور دے اتے پالی ودے رہندوں، او اے ہے، ہک بندے کوں پئے آہدن بندے، یار، تیکوں اللہ تعالیٰ ہر شے درے ݙتی ہے، توں کئی ݙیہاڑے غریب ہوندا ہاویں، ہݨ امیر تھی ڳئیں، ونڄ اللہ دے در دے اتے انہاں شکر کر، حج پڑھ آ۔ او پتہ کیا آہدے؟ او آہدے حالی دیر ہے۔ اونکوں گمان ہے کہ میں حالی ٻہوں زندہ رہݨا ہے۔ جبکہ اے جیڑھا میں سانس گھدم اندر اپݨے، توقع کائنی کہ ٻاہر کڈھ سڳساں یا نہ کڈھ سڳساں۔ اور ایسے بارہا متعدد واقعات تساں ݙٹھے ہوسن۔ خیر، میں تہاکوں ہݨ پریشان تہاکوں ہی نمی کریندا، لیکن اے ڳالھیں غور کرݨ آلیاں ہن، اپݨی زندگی کوں بہتر بݨاوݨ واسطے ہن، انہاں تے غور کیتا کرو۔ اللہ تہاکوں اپݨی حفظ و امان رکھے۔ ملسوں بشرط زندگی نویں ویڈیو وچ۔ میکوں اجازت ݙیسو۔ اللہ حافظ۔